আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবারাকাতুহু। সুপ্রিয় সম্মানিত দর্শক ও শ্রোতা, আজকে আমরা শিখব খুতবাতু ঈদ উল ফিতর তথা ঈদ উল ফিতরের খুতবা। ঈদ উল ফিতরে ইমাম সাহেবগণ এই যে খুতবাটি পড়ে থাকে, দেখেন আজকে প্র্যাকটিক্যালি আপনাদের সাথে সেই খুতবাটি আমি শেয়ার করতেছি, আপনারাও চাইলে শিখে নিতে পারেন। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহু, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, ওয়ালিল্লাহিল হামদ। আলহামদুলিল্লাহি আলহামদুলিল্লাহিল মুনঈমিল মুহসিনিদ দায়্যানি যিল ফাদলি ওয়াল জুদি ওয়াল ইহসান যিল কারামি ওয়াল মাগফিরাতি ওয়াল ইমতিনান। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহু, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, ওয়ালিল্লাহিল হামদ। ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل حين شاع الكفر والبلدان، صلى الله عليه وعلى آله وأصحابه ما لمع القمران وتعاقب الملوان. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد لله عليكم فيه. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. وقد قال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل قوم عيد وهذا عيدنا. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا كان يوم عيدهم يعني يوم فطرهم باها بهم ملائكته فقال: يا ملائكة ما جزاء جبريل أخي أجير وفى عمله؟ قالوا: ربنا جزاؤه أن يوفى أجره. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. قال: ملائكتي عيدي وإمائي قضوا فريضتي عليهم ثم خرجوا يعجون إلى الدعاء وعزة وجلال وكرام وعلو وارتفاع مكان لأجيبنهم فيقول: ارجعوا قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات. قال: فيرجعون مغفورا لهم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. هذا الذي ذكر في ذلك اليوم كان فضله وأما أحكامه من صدقة الفطر والصلاة والخطبة قد كتبناها في الخطبة التي قبله. نعم، بقية مسئلتان فنذكرهما الآن. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الأول قال عليه الصلاة والسلام: من صام رمضان ثم اتبعه 6 من شوال كان كصيام الدهر. الثانية كان النبي صلى الله عليه وسلم يكبر بين أضعاف الخطبة، يكثر التكبير في خطبة العيدين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد.
أعوذ بالله من الشيطان الرجيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى